شكرا لك شي تصبح سعاد حيت اون فوندر هوماج حنايا باباك اللي كان انا عزيز عليا فهمتي انا عمري ما تلاقيت معاه عمري ما كنشوف التلفازه غزال زوين فهمتي وكنت كنفتخر لانه مغربي اللي ولد البلاد اللي مشى فرنسا مثل فرنسا مثل في امريكان وتزاد في 1954 ياك في الرباط في زنقة القبة في المدينة زنقة القبة في المدينة القديمة ياك 17 عام حميدو مشى لفرنسا ب 200 درهم دابا هادشي معاودو ليك هو ياك اييه مشى ب 200 درهم 200 درهم دون لا بوش قالت له با سير سير واخا الله يهنيك هو بدا مسرح هنا بابا هو كيبغي يمشي اه دونك مشى اي ارجع معروف مشى تماك ب 200 درهم ديريكت مشى مش لواحد عنده واحد لونكل ولا ما عرف شكون دمع دمع لا مشى هو بوحدو في في لو باتو اه مشى بعدو في الباطو لو باتو مع لي افيك لي زيميغري مشى معاهم افيك لي ميغران tu sais ça s'est passé en même temps que le rapatriement des français du Maroc tout ça tu vois ça a été mélangé en fait au bateau de migrants et des pieds noirs qui rentraient tout ça c'est un petit peu dans okay. le même dans la même période donc faut dire que le chemin il est parti je pense en 57 quelque chose comme ça chemin au sud de France le Walid pas les Ouajdik quand barrer imchi ou quand je barrer imchi quand barrer les Walid imchi là quand barrer ou quand je barrer le Hajj نو ما كيبغيش ما كانش باغي لا لا هو كان كيبكي اه وا شحال له غي تلف في فرنسا صايدو تلف تماك ما بقاش رجع كاع نو نو واخا مشى تماك وصل لفرنسا تزوج مع الام ديالك اللي هي ميغال دابور يمون فابريكي وعاد تزوج انا الاولى وعاد تزوج دوك ولدوك انت تولدتي ديك الساعه ولا كانت ماماك حامله بك كانت حامله بك ولا لا كانت حامله بزاف كاع كانت حامله بزاف وي دوك صافي قالت لي سيي قالت لي اوبليجي ضروري اللي تزوجها ما كاينش سي با il avait pas le choix il avait pas le choix شافها Et la femme. Elle a le bébé. Ça va. Direct. Premier jour. Elle me fait honte. Elle m'amène le premier jour de la rencontre. Ouais. Tu vois, c'est. Pas le choix. Rapide. Rapide. Haliana. Ah ouais, c'est le français se roule. C'est pour ça que le Hajj. الحاج كان عارف هادشي كيعرف حميدو مزيان علاش الحاج ما بغاش يمشي لفرنسا داكشي علاش الله يرحمو كان هو قبل ما يمشي كان كيدير كان كيدير الراديو في المغرب هو كان كيدير كان كيدير الراديو ومسرح والمسرح هنايا مشى تما واش بدا كيمثل مباشره ولا خدم شي خدمه اخرين ولا شنو عاود لك هو فاش مشى لفرنسا لا ما دارش خدمه اخرى مشى في واحد المدرسه سميتها La rue Blanche. Il a fait l'examen. Ben, chez Troll, fait la rue Blanche. Examen de théâtre. Ils l'ont pris tout de suite. Obligé. Parce qu'il était génial. Ouad, Amaïn, chef de la plus grande école de France, mais le Conservatoire national d'art dramatique. Il a réussi tout de suite. Et il est sorti trois ans après avec un premier prix. Très bien. Mais on ne pouvait pas donner de premier prix aux étrangers. Donc, ils lui ont donné un accessite, parce que sinon, le premier prix, il aurait pu aller à la Comédie française. À cette époque-là, les acteurs étrangers ne pouvaient pas rentrer à la Comédie française. Maintenant, ça a changé. Ok. Et donc, Hamidou Ben Saoud, donc, peut-être que tu as tout le parcours d'Yalou, tu as fait beaucoup de films. Total حسبنا لي التوتال ما بين افلام فرنسيه افلام امريكانيه افلام المغربيه وصلنا تقريبا 84 فيلم وفيلم ايطاليا وفيلم ايطاليا وسيتو متلو تبارك الله عليه متلو